السلام عليكم ورحمة الله وبركاته. عدنا لكم بفيديو جديد ومفيد إن شاء الله. طريقة زيادة عدد مشاهدات الفيديو في الانستغرام. راح نستخدم هالبرنامج ونستخدم هالبرنامج ونستخدم هالبرنامج. هذا البرنامج شرحته قبل، اللي هو طريقة إزالة اللي هم مش رادين الإضافة، يعني ال following، يعني بضغطة واحدة يمكن 200 شخص في 10 دقائق كذا، فشرحت هذا. واليوم راح أشرح هذول الاثنين. فهالبرامج ما موجودة في جوجل بلاي، راح احط لكم الروابط اسفل الفيديو في ال description، فعندكم فكرة عن هذه البرامج اللي هي تقوم بالضغط على like وزيادة ال coins. واللي ما يحب followers لا يضغط على followers، بس انا راح اضغط عشان راح يزيد، شوف كيف بشكل رهيب. مثل ما شايفين بشكل رهيب جدا. بس بعد ما تخلص تروح على البرنامج، ونزلت فيديو عليه مثل ما شايفين، انا حذفتهم، نزلت فيديو عليه، وراح احط الفيديو اسفل الفيديو في ال description او في الوصف. راح احط الفيديو الخاص لهالبرنامج او شرح هالبرنامج، طريقة حذف ال following. فعشان كذا انا اضيف، فاي شخص ما يردك اضافة راح يظهر هنا وبدون تعب اصلا. ونروح على البرنامج الثاني هذا. فكل 250 100 مشاهد، كل 250 coins 100 مشاهد. فالمشكلة في هالبرنامجين هي مشكلة واحدة، اللي هي يحتاج إلى وقت ما بين 4 ساعات إلى 5 ساعات لحد ما يوصلوا. فأنا أمس جربت وراح أوريكم. أنا عملتها من الساعة 10 تقريبا، 10 بالليل. مثل ما شايفين وصلونا قبل 7 ساعات. هذا هو people view your video more than 270 time، لي أكثر عن 270 مرة. فهو عن طريق هالبرنامج. فراح نتأكد، مثل ما شايفين هنا 450. تعالوا بعد بالليل وشوف الفيديو، راح تشوفه مثل ما سويت هنا. راح أزيده هنا، نضغط على promotion، راح ظهرنا بهذا الشكل. نضغط على الفيديو أو الصورة اللي محتاجينها. فإذا تريد like تروح هنا، وإذا تريد followers تروح هنا. فأنا راح أشرح اليوم view، واللي يريد like و followers طبعا نفس الطريقة. نضغط على الفيديو، وراح نضغط على 250 هذه، ونضغط مرة ثانية، بس راح أزيد حلو، ونضغط مرة ثانية. يقول لك إن ال view نجح، وراح يعطيني ال view، بس مش الحين، ننتظر ما بين 4 ساعات إلى 5 ساعات وراح يوصل إن شاء الله. فنروح نفس الشيء promotion، نضغط على هذا ونضغط على هذا، ونفس الطريقة. فتأكدوا إن شاء الله، تعالوا بالليل وشوفوا حسابي، راح تحصلوا أكثر من 600 مشاهد فعن طريق هالبرامج. فهذا البرنامج اللي هو إذا ضفت شخص تقوم بحذفه عن طريق هالبرنامج. بس عشان انا ال followers معي كثير، فهنا راح يتأخر، هذا راح يتأخر عندي، فما راح اشرح لكم اياه مرة ثانية، فشرحته من قبل. وهذا، واتمنى انكم استفدتم من الفيديو، ولا تنسوا الضغط على like واشتراك في القناة. واي شيء او اي مشكلة او اذا ما صار، فالخاص في الانستغرام مفتوح، اتشرف فيكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.